Nah, hema main. Ez vagon bar. Enggak. Satu. Araf. Dua. Salah ada. لمن جوه اب كرويس لينجن تقام عرفه بابور بإجري إن داخل كون كله كل التبور ساز حزو حب الشدو يلوم رأخو الميوم بقمة تحدى كباب أربعة حمشتن تحدى خاء تحت أسرع متى بيجي سخو أبزو بطا سدتني تات عقبة حتى نزدالي يدوم زوم بلو كامب اللو أبتو كباب رأيهم سلزي فلت حدستي أبتو كامب سلو ويقولنا أبوه كاتوس دليل مخانم جمدكو. أبتقى مس بتحكو سلامات إلى يوم حلفكو. بزح كي كتكو جن. نحيم أمي دوب موبل زبل سمعكو. تزنا صوتي. نواي قطب متأكى سليم دي بلن سلامي بلكو. أبزها بابي. يركز وهابو اللي كان تفول طريقها نابوهن كيد دلينا بلني حراي أنا بون ناوو قد عيز خيط زلهمو بحادة نخيل نتخال أيو قرماي نعبل يلو تواعو نسخها سمو هرمو المخانونة قرمي قرماي متى ناخد نانك اللي نخاها قرماي يعريت هاد ما نا حما ميلو دو زنطلا بيلوكا يبلاني اي تاغم يبلون مزنطال زيكونا زوم منسيات لومي زحوي زعركي قرابيي نمبال زتقمو لي داي اتقانكا يتغيرو بالكو غدا حقي ابزو وانزي نزي فولط اسب يخن ولا نتفولطو مزنطال اب ايرتراويان غنيني زلو ناش تخلنا نخبانا زعابي وين زين فلطام ايا زحوي اندابلنا اينا نتسوع زنبرنا بزهنا كاو نعللنا منقدنا قتلنا مو ابتطقات كامب مسبتحنا زي يابكن مينا زلو عبقزا وسي يتدلي وزلهم قزا بالكو كابو قرماين هرمون مو كم تزبو الكو هايو أبزن دبابور تراخي منا بر نفالت نيرنا أي بحاليني قومي تبالي خا بلو هرمون تقبل بيلو كسان كسان نا حمامي آي رسع كواني بلو قرما يشعو حمام كاي تحش مش نعي قومي تبالني لكا زياتهم كو بحال تاتنان لمتاتنان قوام قوانا غيرهم مبكا زغا بيهر زي فرحو بلا ازنام يسكرو سريوم اتحيتهم يقبروه اقرام حبري يقبروه واي واي بلمو كلنا سحقنا بحكي زائرترا انتايا وليدا نايماني موسيدهم زادت حساس بيخا بلنا قرماي بحالتاتن لمدتاتن هزبي ايرترا ولا عنقاون اكال بحالي سلزخونه كيلوات كيتقفز ساق اي مثل حاكوها بحلو زادت في حبرة تسب من النتو كم زاد في عبرة تسلي أبزمس قرماي يسامة مع نقرقن بهلي امنات المدينة حد عبرة تسب اي في الكان من نسيات اي كساسني أبزي حد كرسو عزي بلو ارترا إلنا هنزارب نكلنا اب ارترا ولابقى ببهر قوموز زاليو زيقاتات انتلو حطو امسلة زي ملس وجله قدف بزبلو تشعات بهرات رايهم ذلو نفسو كيف بهركا ناي بعلو قانقوا باهلي لمدتاتنا اللو سلازي نحنا ايرتراويان باهلنا لمدنا كومون امنتنا
ኢልና ክንዛረብን ከለና ዝተፈላለየ ባህልን እምነትን ልምድታትን ከም ዘለዎ ዘይምርሳዕ ነየ ናይ ባህልን ልምድን እምነትን ንዛረብ ዘለና ከዓ ንፁር ኣይኮነን። ብዝኾነ ናይ ሕማመይ ተዛረብቲ ቋንቋ ትግርኛን ብሔረ ትግርኛን እዮም። ቋንቋ ትግርኛ ካብ ቋንቋ ዓረብን ጥልያንን ሓዋዊሶምን ይዛረቡ። ንሕጂ ናይ ሕማመይ ክስዕስዑ ከለዉ ከመይ ኢሎም ከም ንስዕስዑ ንርአ እሞ ዕላልና ክቕፅል እዩ። እዛ ዘንቲ ምስ ሂወተ ይልትእሰር ኣለዋ ክስዕታ ኣለበ ምስ በዓል ግርማይ ኣብቲ ቦታ በፃሕና ሰላምታ ተለዋዊትና ኸዓ ተፈላለ። ንሳቶም ናብቲ ካምፕ ገጾም ኣምርሑ፣ ኣነ ኸዓ መንገዲ ይቀጸልኩ። መንገዲ እንዳቐጸልኩ ብዛዕባ እቲ ኣልዒልናየ ዝነበርና ርእስቲ ክሓስብ ጀመርኩ። እቲ ባህልን ድምድን እምነትን ናይ ሓደ ሕብረተሰብ ብወራር ወይ ብመግዛእቲ ወይ ብድሌት ክቕየር ይኽእል እዩ። ባህልን ልምድን እምነትን ናይ ሓደ ሕብረተሰብ ብሓይሊ ክቕየር እንከሎ ሓደገኛን ብዙሕ ጉድኣት ዘለዎን እዩ። ከም ኣብነት ኣብዚ ህዝቢ ኤርትራ ኣብ ትሕቲ ካብ ብርኩ ዝወፁ ገዛእቲ ዝግዛኣሉ ዘሎ እዋን ክንርኢ ንኽእል ኢና። መጀመርያ ኣብ እምነት ሃይማኖት ኣብ ሬፈረንዱም መሳኽር ጀብሃ ምድማፅ ኣብዮም ሃገር ኣይንፈልጥን ኢሎም ስለ ዝበሉ መንግስቲ ብኸመይ ይርኦም? መንግስቲ ብዛዕባ እዞም ሰባት እዚኣቶም ተሓታቲ ይኮነን ደጊመ እብሎ መንግስቲ ብዛዕባ እዞም ሰባት እዚኣቶም ተሓታቲ ኣይኮነን። ኣመንቲ ጀሆባ እምነቶም ስለ ዘየፍቅደሎም ኣብ ዝኾነ ይኹን ምርጫ ኣይሳተፉን እዮም። ኣብ ግዜ መግዛእቲ ስርዓት ደርጊ እውን ኣብ ዝግበር ዝነበረ ናይ ሸንጊ ምርጫ ብኣስገዳድ ምረፁ ዝብሎምን ዝኣስሮምን ኣይነበረን። ኣብ 1993 ዓ.ም ግን ኣብ ምርጫ ረፈረንደም ዘየድመፅኩም ተባሂሎም ንረፈረንደም ከም ዝተቃወሙ ተነግረ። ንሳቶም ዝኾነ ይኹን ዘስምዕዎ ደገፍ ይኹን ተቃውሞ ኣይነበረን። ነገር ግን ተኣሲሮም፣ ደቆም ካብ ቤት ትምህርቲ፣ ንሳቶም ካብ ስራሕ ተሰጊጎም፣ ድካውንቶም ተዓፂው ክሳዕ ሎም ለይቲ እውን ክህደኑ ይርከቡሎም። ጉጅለ ህግደፍ ንፓትርያርክ ኦርቶዶክሳዊት ቤተ ክርስቲያን እውን ሕብዩር ገይርዎም ይርከብ። ወላ ሓንቲ ገበን ዘይነበሮም ጥሩፋት ብዝብል ምኽንያት ዝኣሰሮምን ዘጥፈኦምን ኣመንቲ ምስልምና ዜጋታትና እውን ኣለዉ። ጉጅለ ህግደፍ ኣብ ኩለን እምነታት ኣብ ኤርትራ ማልያ ዘይብሉ ግፍዕታት ፈፂሙ እዩ። ሕጂ ንኹሉ ምጥቃሱ ኣድላይ ኣይኮነን ኣርእስቲ ናይቲ ፅሑፍ እውን ክቐይሮ እዩ። እምነት ብፍልጠትን ብድሌትን ናይ ሰባትን እውን ይቕየር እዩ። እዚ ዝኾነ ይኹን ጉድኣት የብሉ። ሓደ ክርስቲያን ንመጽሓፍ ቅዱስን ቁርኣንን ብዝግባእ ኣንቢቡ ምስ ፈለጠ ኣማኒ ክርስትና እንተ ነይሩ ናብ ኣማኒ ምስልምና ክቕየር ይኽእል፣ ኣማኒ ምስልምና እንተ ነበረ እውን ናብ ኣማኒ ክርስትና ክቕየር ይኽእል። ክልቲኡ ምስ ፈለጦ ብርዲት እዚ ቕኑዕ ዝበሎ ይመርጽ ኣሎ ማለት እዩ። እዚ ኸዓ ዝኾነ ይኹን ጉድኣት የብሉ። ካብዚ ቐፂልና ብዛዕባ ባህልን ልምድታትን ከነዕልል ኢና። ቅድሚ ግን ሓንቲ ናይ ሕመመይ ክሓዝኑ እንከለዉ ከመይ ከም ዝሓዝኑን ከመይ ከም ዝበኺ እንተርኢ ቪድዮ ከርእየኩም ፈቐዱለይ። ባህላዊ መቀስክን ንየማና ብላ ፍሪክ ዓለምና ሕብእብእ ዘይብላ ድምፅኽን ጥዑምዩ ግን እንታይ ገበር ሳይል ዘሪክን ብዋዛ ዘይስገር ካሜራ ደዋብል በቃ ንሰታተር ናብ ዝሕልፍ በላ ኬፋትና ኸይስበር ሶሪ ማም ሶሪ ሶሪ። ሰብ ክምርዖ እንከሎ እቲ ወዲ ዝኽደኖ ክዳውንቲ፣ እታ ጓል ዝኽደኖ ክዳውንቲ፣ ዝድረፍ ደርፍታት፣ ዝቐረብ መግብታት፣ ዝስተዩ መስተታት፣ ዝዝውተሩ ሳዕስዒታትን ደርፍታትን ኣለዉ። ህዝባዊ ግማር ሓርነት ኤርትራ
ኣበረኻ ንነዊሕ ዓመታት ይጸኒሑ። ስለ ዝኾነ ናይ ባዕሉ ምስ ግዜ ዘማዕብሎ ባህልታትን ልምድታትን ኣለዎ። እዚ ባህልታትን ልምድታትን ንምንታይ ተፈጢሩ ክኸውን ኣይነበሮን ኣይንብልን። ነገር ግን ምስቲ ኣብ ዓዲ ዘሎ ዝበዝሐ ክፋል ህዝቢ ኤርትራ ዝኸይድ ኣይኮነን። ከም ዝፍለጥ ኣብ ህዝባዊ ግንባር ዝነበሩ ተጋደልቲ ኣብ ዝተፈላለየ ግዜ ዝዛረብዎ ኣብ ኩናት ውዒልና ምሸት ጓይላ ንተክል ነርና እዮም ዝብሉ። ኣብ ኩናት ውዒሎም ዝሞቱ ብፆቶም ቀቢሮም ጓይላ ተኽሎም ድሙ ድሙ ሰትዮም ሹሽ እናበሉ ይስዕስዑ። እዚ ባህሊ እዚ ምስ ባህልን ልምድን ሕብረተሰብ ኤርትራ ኣብ ኩሉ ብሄር ኣብ ስርዓተ ቀብሪ ሰብ ምስ መተ ዝፍፅምዎ ነገራትን ዘይራኸብን ዘተረሓሓቐን እዩ። ኣብ ኩለን ብሄራት ኣብ ኤርትራ ሰባት እንተሞይቶም ይሕዘን እምበር ኣይስዕሳዕን እዩ። ሳዕስዒትን ጓይላን እኮ ሰብ ምስ ተሓጐሰ እዩ ገብሮ ዝግባእ እምበር ጓይላ ስለ ዝተኸፍተ ኣይኮነን። ኣነ ሰባት ሞይቶም ኣብ መዓልቲ ዘይኣክል ጓይላ ስለ ዝተኸፍተ ከመይ ኣቢሉ ሳዕስዒትን ስኽራንን ጠቕዒትን ክረአይን ዘይሕሰብ እዩ። ኣብ ስደት ዘሎ ህዝብና እዚ ልምዲ ኣማዕቢልዎ ዘሎ ይመስል። ሰባት ኣብ ምድረ በዳ ሳህራ ብጥሜትን ብጽምን ይጠፉ፣ ከበሮን ኩዳን ኣብ ባሕሪ ብጃምላ ይጥሕሉ፣ ዲቕ ዝበለ ጓይላን ዳንኬራን ይረአ። ለንቅነ ክልተ ኤርትራውያን መንእስያት ኣብ ኣሜሪካ ተመሪዖም ቪድዮታትን ስእልታትን ናይቲ መርዓ ኸዓ ኣብ ገጽ ፌስቡክ ተዘርጊሕ ነይሩ። ኣብዚ ብዛዕባኦም ዘይኮነ ብዛዕባ እቲ ዝነበረ ስርዓት ናይቲ መርዓ ክዛረብ እዩ። እቲ መርዓ ከምዚ ይመስል ነይሩ። መርዓውን መርዓትን ምስ ኣሰነይቶም ወተሃደራዊ ክዳን ሚላኖ ተኸዲኖም ነበሩ። እዞም ሰባት ከምቲ ኣብ ህዝባዊ ግንባር ሰብ ምስ መተ ርእስኻ ድኒንካ ዘኽረ ሰማእታት ዝትግበር ኣብ መርዓዎም ደኒኖም ዘኽረ ሰማእታት ገበሩ። ጸኒሖም ከዓ ኣብ ሕብረተሰብ ኤርትራ ዝድረፍ ደርፍታት ገዲፎም ባታ ከማንዶ ከማንዶ ብሴፍ ሕረዶ ግመዶ ዝብል ደርፊ ክዘናግዑ ጀመሩ። ኣብ ክንዲ ነጸላ ባንዴራ እስያስ ተኸዲኖም ሹሽ በሉ። ባህሊ ናይ ሓደ ሕብረተሰብ ምጥፋእ ምንነት ናይቲ ሕብረተሰብ እዩ። እዚ ህዝቢ እዚ ከዓ እቲ ሃገሩ ብሃገር ህዝባዊ ግንባር ወይ ብባህሊ ህዝባዊ ግንባር ብስምዒት ዝትክኦ ዘሎ ይመስል። እስከ ገለ ካብቲ ክፋል ናይቲ መርዓ ከመይ ከም ዝነበረ ንርኢ። ኣብ ልምዲ ህዝብና ካልእ እንተርኢና እውን ኣብ ሓደ ጽሑፍ ከም ዘንበብክዎ ኢታልያውያን ናብ ኤርትራ ምስ መጹ ንህዝብና ማለት ንህዝቢ ኤርትራ ፖሊስ ዘየድልዮ ሕብረተሰብ ክብሉ ከም ዝነኣድዎ ይንገር። እዚ ማለት ህዝብና ክሳዕ ህዝባዊ ግንባር ካብ ሳሕሊ ኣትዩ ንህዝቢ ኣብ ክንዲ ብሕጊ ብፍርሕን ብራዕድን ብፍጹም መልክን ንምሕዳር ሳብ ዝጀምር ክኸይድ ዝጸንሐ መሕደራ እዩ። ሕጊ እንዳባ ንሕጊ እንዳባ ዘርጉድ ሓደ ምስል ኣሎ። ሕጊ እንዳባ ነዊሕ ሓይዘላ ሓፂር ኣይሰልካ ዝብል እዩ። እዚ ማለት ሕጊ እንዳባ ንኹሉ ብማዕረ ዝሓትትን ዘገልግልን ምዃኑ ዝነግር ምስላ እዩ።
أبوتاتنا زبان حقي انتي لهم بتسب يسعبهم ناب دانيها يخدو دانيها بتري يخون تبنجا أين ورون أسر بيتون أين ورون الزلم دزي لهمي حاسيسو على اتي زبان حقي بزبان سوا تغيرو هزبي بزي قبنن بزي فردن بخرماج بارنتي دسان أبو أسر بيت بزي فردي يبلن يقتلن ألو نامنا حمامي كملس نحمامي أبنوس عدميوم اقرام نبزم رحوم حديموم بمدر بدا سهران بمأكلاي بحرن ببزحيز سدادو زلو زيقاتاتيو نحمامي أبوتاتو من عبيت أحواتو من برات سكدف تسكيموم أب معدوز سفرو أب عمت ويلعليو نغرو عمتات نبغز أم زمتو ويكا أقديموم نبس سدد زهادو منيو بزعبا بحلتاتن لمدتاتن امنتن هزبدا ماني مهرم يتي اقديمو استسده خاصو منبر كفلت ام زفتن يلل كزاربو خلوهو نوانكو انت لوتوو بحلو من لمدو من هزبي انت زيفت اموو بقرهنا وي بزيفلات رايو خوون زخيل نخالوات كمانا كونو يلوم زتك اموو حيلن زقددو سبن كايلل اب حدا هاجر اتن حزبي زم حدر منغستي وي حدا جوجله كم هقدف نبهلتاتن لمتاتن كبرتاتن حزبي كبلاشو يخيلي نريوندو يلنا بحيلن بميلان نبهل خان كبرتات كان امنت كان زبلاشو منتكا يبلاشن يتفينالو مالتي سلازي حزبنا نخبرتاتن لمدتاتن حزبا غنبار تقليلو كغحف مننتو كعقب كقالس يغبا كاب كلن بهرات نتصبقون اربحن النبلو على لينا كنتقملون كين زاربلون زحاشي يتعوت باب ابو حزبي زرا نيت حساس والوتي زرغاغت نحمامي كا نقول لغديفوم نبهلتاتن لملتاتن حزبوم كقبلوا انت تصرحلو كاتكبر وين نحمامي نتغرنيا كقوانقوا طريان عربن حويسوم يزارو بيوم نحنا خواب قمتالو نوان قاتليان مالت زتفلالي وزحات قالات آت ايفنا نزارو مينا وي نتوكو مالو مينا قالة كتاكس ابكن دي باني باني ابكن دي ماكينا مكينا ابكن دي سيدشي ديشا سي ابكن دي فوركيتا فاركيتا كمي الله حمزو بلخاقوا ابكن دوالا بتقليان يخون بيلو مالت صبوغ تباهيلو زملس بيلا صبوغتي تباهيلو يملسي اوطاي هاقرات زعمتو ارتراويان ناب ارترا كزاورو كمتو انكلو اذكرني قانقوام زطفوميو زمسلنا زنبره كمتين تقرر رأسي بجل ويويلا تلسلسو نملحسوم بويل لانجلين زلسلس ووك مسلو يتعيفون ونايتيز نبرولو عدو غانقوا قالات مزراب يزوترن نبرو امو داتاك بلو زدالي نحيمامي ابتمرتخو من سرحكو من عواتنا السالطوني من ليلكو نماهيركو من سرحكو من مجمريا ننبسخم دحار نسدراخم فاونا هاقركو من عالمن كم تخونخا اي تارادرن